الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وسندنا ومولانا مرشدنا ومنعمنا ومأوانا وملجأنا حبيبنا وطبيبنا ونور قلوبنا سيدنا محمد وعلى أبيه وأمه وآله وعترته وأهل بيته وأصحابه أجمعين. منهنجا پيارا دوستو، بزرگو ۽ ڀائرو، الله ڪريم کان دعا آهي ته رب شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي. اڌ بيس بس پنهنجي هتي ڇڏي ڏيس، ڪجهه ڪجهه نه ڪريس. الله تعالي کان دعا آهي ته رب شال اسان سڀني کي هدايت نصيب فرمائي، مديني واري سائين جي سچي محبت نصيب فرمائي، محبوبن ڪريمن جي محبت ۾ جياري، رب شال انهي محبت ۾ موت نصيب فرمائي. الله تعالي جي پاڪ ڪلام قرآن مجيد فرقان حميد منجهان جيڪا مبارڪ آيت سورة احزاب جي هن فقير توهان ڀلارن جي آڏو تلاوت ڪئي، تنهن ۾ الله تعالي مديني واري سائين جي اهل بيتن جو شان بيان فرمايو آهي. وري چئو سبحان الله. جنهن سهڻي سردار، مدني تاجدار، لڄپال نبي، شان واري، مان واري، عزتن ۽ عظمتن واري لڄپال نبي صلي الله عليه واٰله وسلم جي مٿان اسان سڀني ايمان آندو آ، ان محبوب مصطفيٰ سهڻي لڄپال نبي جي گهراڻي، سندن جي ٻچڙن، سندن جي اهل بيتن سان اسان کي محبت رکڻ لازم قرار ڏنو ويو آهي. اصل ۾ نه صرف امر آهي، حڪم آهي، قرآني، الاهي ۽ آفاقي حڪم آهي ته انهن سان محبت ڪيو، پر اهل بيتن جي محبت ايمان جو جز آهي. اهل بيتن جي محبت ايمان جو حصو آهي ۽ هر مسلمان جي مٿان لازم آهي، جي اهل بيتن سان محبت نه رکندو ته ان کي نجات نه ملندي، ان جي بخشش نه ٿيندي. محبت اهل بيتن جي اهو هر مسلمان جي لاء نجات جو ذريعو آهي. اهل بيتن جي محبت هن امت جي لاء دنيا آخرت جي ڪاميابي جو سرمايو آهي. ٻانهي جي تعظيم ۽ توقير، عزت، ناموري مديني واري جي اهل بيتن جي تعظيم ۽ توقير ۾ رکايل آهي. جيڪو ماڻهو محبوبن جي اهل بيتن سان محبت رکي، ان تي الله به راضي ٿيندو آهي ۽ ان سان مديني وارو سائين به خوش ٿيندو آهي. ٿڪا پيا آهيو. سبحان الله. جنهن ۾ اهل بيتن سان محبت ناهي، مديني واري سائين جي ٻچڙن جي محبت ۽ انهن سان چاهت ناهي، انهن جي بي ادبي ڪندو وتي ته. ان ۾ نه ڪو ڪامل ايمان آ، نه ڪو اهو ڪامل مسلمان آ، پر اهل بيتن جو گستاخ نبي کي اذيت ڏيڻ وارو آ، اهو مسلمان ئي نه رهندو. سمجهو ٿا عليڪم ناظرين. اهو پڪو منافق آ جيڪو اهل بيتن سان بغض رکي. نبي جي ٻچڙن سان جيڪو بغض رکي، نبي جي آل سان جيڪو عداوت رکي، پڪو منافق آ، مؤمن نه ٿو ٿي سگهي. مؤمن اهو آ جيڪو نبي جي ٻچڙن سان پيار رکڻ وارو آ. الله جي قرآن فرمايو سورة انعام آيت نمبر 90 الله جو رب ڪائنات ٿو فرمائي قل اي منهنجا محبوب فرماء پنهنجي امت کي لا اسألڪم عليه اجرا الا المودة في القربي محبوب تون فرماء ته مان هن دين سيکارڻ جي عيوض جيڪو توهان کي قرآن سيکاريو اٿم، حديث سيکاري اٿم، جيڪو دين سيکاريو اٿم ان جي عيوض ۾ مان محمد ڪريم توهان کان ڪو اجر نٿو گهران، ڪا اجرت طلب نٿو ڪيان، بس هڪ سوال ٿو ڪيان، هڪ شيء ٿو گهران ته الا المودة في القربي منهنجي اهل بيتن، منهنجي قرابت دارن سان پيار ڪرڻ وارا بڻجي وڃو. سمجهو ٿا هاڻي ڪونه ٿا سمجهو. سهڻي حبيب عربي مجيب صلي الله عليه وسلم مديني واري سائين امت کي دين سيکاريو، اسلام سيکاريو، قرآن پڙهڻ سيکاريو، مسجد جو چاهه سيکاريو، الله جي توحيد سيکاري، نبي جو فرمان نبي سهڻي الله سان ملائڻ سيکاريو، وحدت وارو رستو ڏيکاريو، هدايت واري واٽ ڏيکاري، مديني واري سائين جهنم کان بچڻ جي واٽ ٻڌائي، جنت ۾ وڃڻ جو طريقو سيکاريو، الله سان ملڻ، الله جي محبت، معرفت، عشق، الله جي ڪچهري، قربت وارو رستو، طريقو، واٽ. اسان کي مديني واري سائين سيکاريو. گناهن کان معافي ڪيئن ملندي؟ گناهن جي بدلي جيڪو عذاب ٿيندو، عتاب ٿيندو، جيڪا پڇاڻو ٿيندو، ان کان ڪيئن بچيو وڃي، ڪيئن نجات حاصل ڪئي وڃي، اها مديني واري سائين سيکاريو. قيامت جي ڏهاڙي الله جي ڏمر کان، غضب کان، الله جي قهر کان، غصي ۽ ڪاوڙ کان ڪيئن بچيو وڃي، مديني واري سائين سيکاريو. قيامت جي ڏهاڙي پل صراط تان پار اڪرڻ ۾ مدد مديني وارو سائين فرمائيندو. ڪوثر جا پيالا مديني وارو سائين پياريندو، قيامت جي ڏهاڙي شفاعت مديني وارو سائين فرمائيندو، جنت ۾ پهچائڻ وارو مديني جو تاجدار. وري جو سبحان الله. ايڏا ٿورا، ايڏا احسان تو مون گنهگار جي مٿان حسينڻ جي ناني فرمايو. چئو سبحان الله. تنهنجو ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا. تنهنجا ٿورا مرسل لاهڻ کان لنگهي ويا. تنهنجا گڻ ۽ ڳالهيون ڳڻڻ کان لنگهي ويا. تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا. وري به سبحان الله. ايڏا جيڪي مديني واري اسان تي ٿورا ڪيا، نبي سائين فرمايو ان جو معاوضو نٿو گهران. ان ٿورن جو احسان نه ٿو طلب ڪيان، بس هڪڙي شيء ٿو گهران ته منهنجي اهل بيتن، منهنجي گهر وارن، منهنجي ٻچڙن، منهنجي گهر وارين سان مودت ۽ محبت رکڻ وارا بڻجي وڃو. ٻيو خبر صالح آباد ۾ اچڻ وارو توهان نبي ۽ آل نبي سان پيار ڪندؤ ڪي نه ڪونه ڪندؤ؟ نبي جي ٻچڙن سان جنهن کي پيار آ سو ته هٿ مٿي کڻي مان ڏسان. الله راضي ٿيندو توهان تي. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. اب اها ڳالهه ته اتفاق آ سڄي دنيا جي مسلمانن جو ته مديني وارو سائين بي مثل ۽ بي مثال آ. محبوب. جهڙو نه ڪو آيو نه ڪو ايندو. مديني واري سائين جهڙو نه پيدا ٿيو نه پيدا ٿيندو. منهنجي لڄپال نبي جي جسم جهڙو تنهنجو جسم ناهي، حلم جهڙو تنهنجو حلم ناهي، اخلاق جهڙو تنهنجو اخلاق ناهي، حسن جهڙو تنهنجو حسن ناهي، نبي جي زمان جهڙو تنهنجو زمان ناهي. نبي جي شهر جهڙو ڪنهن جو شهر ناهي، نبي جي ساٿ جهڙو ڪنهن جو ساٿ ناهي، جي محبوب بي مثال آ، باڪمال آ، تيئن مديني واري سائين جو گهراڻو محبوب جا آل بيت به شان وارا آهن. چئو سبحان الله. سبحان الله. سائين شعر پڙهيو نه ڪيچا آيم قافلو مان ٿو چوان ته ڪيچا آيم قافلو ساٿ ڌڻي سرواڻا. ڪيچا آيم قافلو ساٿ ڌڻي سرواڻ. وار وڍي واڳون ڪيان، پوان هوند پلاڻ، پوء جهڙو پنهل پاڻ، تهڙي سٽا ساٿ جي. هوشيار ٿي هينئر اڃا ته شروعات ڪئي آهي مون هڪڙو چيو پهريون ته برباد ٻڌائي سلوات ٻڌائي وري ٿو لطيف فرمائي چئو سبحان الله ڪيچائم قافلو سو ڀليرو ڀايان. ڪيچايم قافلو يارو سو ڀليرو ڀايان پاڻي تن پيرن جي لڱن کي لايان پوء چنبيلي چايان جي مون نيڻ پاڻ سان. چئو سبحان الله. تو جهڙو مديني وارو سائين پاڻ سهڻو، جهڙو سائين پاڻ شان وارو، تهڙو سندن جو قافلو، سندن جو گهراڻو، سندن جي ساٿ ۾ رهڻ وارا هڙ شان وارا. سبحان الله. قرآن ٿو فرمائي رب ڪائنات قرآن ۾ مديني واري سائين جي اهل بيتن جو شان انهن جي پاڪيزگي انهن جو مرتبو بيان ڪندي فرمايو ته انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. الله تعالي اهو ئي ته چاهي ٿو، اي منهنجا محبوب نبي جا گهر وارو، اي نبي جا گهر وارو، اوهان کي هر ناپاڪيء کان دور ڪري، توهان کي پليتيء کان پري ڪري. ۽ يطهرڪم تطهيرا ۽ اوهان کي خوب پاڪ بڻائي ڇڏي. وري چئو سبحان الله. تفسير مظهري واري هن آيت جو حڪم فرمائي چيو ته هن آيت جو حڪم عام آ ته سهڻي نبي جي گهر وارن سندن جي اولاد توڙي اهل بيتن هڙ ڏينهن لاء الله اها هڪ آيت نازل ڪئي آهي، اگرچه ضمير مذڪر جو ڳالهائين ته يطهرڪم، ڪم ضمير مخاطب جمع، جمع مذڪر جو آ، الله تعالي مذڪر جي ته سائين منهنجا ضمير ڳالهائي به مردن ۽ عورتن کي گڏ شامل ڪيو آ، نبي جي گهر جا مرد هجن يا عورتون هجن پر نبي جا گهر وارا آهن سي سڀ پاڪ الله پاڪ آهن شان وارا آهن. وري چئو سبحان الله. اصل ۾ هي آيت نازل ٿي محبوبن ڪريم جي گهر وارين جي لاء. مديني واري سائين جي ازواج مطهرات محبوبن ڪريمن جي گهر وارين امهات المومنين جي لاء. نبي سهڻي ان آيت ۾ پنهنجي گهر وارين کي ته شامل ڪيو پر محبوب پنهنجي ٻچن کي خود شامل ڪيو جيئن حديثن ۾ ثابت آ. مديني واري سائين فرمايو ته ان آيت ۾ منهنجون گهر واريون به شامل آهن ته منهنجا اهل بيت منهنجا ٻچڙا به شامل آهن. اهل بيت اطهار کي هن آيت جي ذريعي رب ڪريم فرمايو ته اهي نفوس قدسي آهن، پاڪ جانين وارا، عزتن وارا آهن. توهان ائين نه ڀانئيو ته اسان جهڙا آهيو. مولو ٿو چوي ته نبي اسان جهڙو. معاذ الله استغفر الله. چئي ٿو نبي اسان جهڙو. قرآن ٿو فرمائي نبي ڪجا تون ته امام حسين جهڙو ئي ناهين. تون ته امام حسن جهڙو ئي ناهين. تون ته مولا علي جهڙو ئي ناهين. چئو سبحان الله. نبي جا اهل بيت پوء ما بعد هجن يا ما فوق هجن، نبي جو ابو آ يا نبي جي اما آهي، نبي جون زالون هن يا نبي جون نياڻيون ۽ پٽ هن يا ڏوهٽا آهن، نبي جا ٻچا آهن، تا قيامت مڙني جي لاء الله فرمايو ته مون الله تن سڀني کي شان وارو ڪري ڇڏيو آهي. وري چئو سبحان الله. پڙهو صلي الله عليڪ يا رسول الله. محبت واري درود محبت وارو پڙهو صلي الله عليڪ يا. منهنجو مرشد دلبر سائين ماتلي وارو ٿو فرمائي. اهل بيتن جي محبت دين و ايمان و اهل بيتن جي محبت دين و ايمان و اهل قربيٰ جي مودت حڪم منجهه قرآن و اهل بيتن جي محبت. عمر ساري جي عبادت عمل صالح بيشمار. هيڏي ڌيان ڏيو. او عمر ساري جي عبادت عمل صالح بيشمار. آل جي ناهي محبت عمل ان جا ٿيا بيڪار. جيڪو دشمن اهل بيتن. جيڪو دشمن اهل بيتن سو پڪو بي ايمان آ. اهل بيتن جي محبت دين آ ايمان آ. اهل بيتن جي محبت. سبحان الله. موت ٿئي ايمان تي الا موت ٿئي ايمان سان درجو ۾ شهادت جو ملي قبر جنت باغ بڻجي حشر ۾ معافي ملي عشق جنهن کي اهل بيتن. عشق جنهن کي اهل بيت ان جو اعليٰ شان آ. اهل بيتن جي محبت چئو دين آ. اهل بيتن. سبحان الله اسان الحمدلله ڪرم ئي نبي جي بچڻ جا سڏائيندا آهيون. اسان جو مرشد به اهل بيتن جو سائين منهنجا پروانو اسان دلبر سائين جا مريد به اهل بيت جا آهي جنهن کي محبت آ سو دل سان چوي سبحان الله. الله نبي جي ٻچڙن سان حشر فرمائي. پڙهو صلي الله عليڪ يا. سبحان الله. محبوبن ڪريمن جي اهل بيتن کي الله نيڪ صورت نيڪ سيرت بنايو آهي. اهي اهل بيت ڪير آهن؟ اهل بيت ڪنهن کي چئبو آهي؟ اهل بيت اطهار، اهل بيت جي معنيٰ آهي گهر وارا. توجه ڪري اڄ خاص ڪي سبب جي ڪري مان اهل بيتن جو ذڪر ٿو ڪيان. مالڪ کان حڪم مليو آهي ته اڄ اهل بيتن جو ذڪر توهان کي ٻڌائيندو. ٻڌائيندس سبب ٻڌائيندس توهان کي. سجاڳ ويٺا آهيو. سبحان الله. خدا جي عزت جو قسم آ نه دلبر سائين جي تعليم آهي سيني ۾ مديني واري جي اهل بيتن جي محبت تمام گهڻي آهي. محبوبن جو جي اهل بيتن جو ڪو گستاخ نظر ايندو آهي سوشل ميڊيا جو زمانو آهي دل چوندي آهي ته سامهون بيهاري موچڙا هڻانس. نبي جي ٻچن جو کائين ان جي ٻچن جي باري ۾ گهٽ وڌ ٿو ڳالهائي شرم نٿو اچي حيا ناهي. هاڻي ته سائين منهنجا ملا مولوي به لهي پيا آهن پڙهيل لکيل جاهل ماڻهو گهٽ وڌ ڳالهائي ٻي ڳالهه آهي بدبخت پڙهيا لکيا نبي نبي جي ٻچڙن نبي جي نياڻي نبي جي پٽن نبي جي شهزادن مولا علي حيدر ڪرار نبي جي اهل بيتن جي گستاخي ڪندا وڃن. ان کان اڳ ۾ موت اچي ها ته ڀلو هئي ملا جو نبي جي ٻچڙن جي باري ۾ گهٽ وڌ ڳالهائي. اهو تو جو ڪتاب پڙهيا آهن نه اهي ائين آهن جو گڏهه جي مٿان ڍير ڪتابن جو رکيو ويو. ڏيکاريندو ماڻهن کي ته مون هيڏا ڪتاب گڏ ڪيا آهن، 5 ڪروڙ رپين جا ڪتاب ورتا آهن. گڏهه جي مٿان ڪتاب رکڻ سان گڏهه شان وارو ڪونه ٿيندو آهي. هڪڙي آيت رڳي ياد ڪرين ها مديني واري جي اهل بيتن جي ته لک عالمن جو الله توکي امام بڻائي ڇڏي. ها نه غلط چوان. الله شل اهڙن بدبختن کان محفوظ رکي. اهل بيت لفظ جي معنيٰ آهي گهر وارا. ڇا؟ گهر وارا. اهل بيت ٽن قسمن جا آهن. گهڻا قسم؟ ياد بيهندا. هڪڙا اهل بيت ولادت. پهريون قسم آهي اهل بيت جو اهل بيت ولادت يعني نبي جي گهر ۾ پيدا ٿيڻ وارا جيڪي محبوب جا ٻچڙا آهن، نبي جا فرزند حضرت سيدنا قاسم رضي الله تعالٰي عنه، حضرت صاحبزاده سيدنا عبدالله جنهن کي طيب سڏبو آهي ۽ طاهر به چوندا آهن. حضرت سيدنا صاحبزاده ابراهيم عليه السلام نبي جا شهزادا يا نبي جون نياڻيون، چار نبي جون نياڻيون هيون، جن ۾ وڏي نياڻي محبوبن جي حضرت سيده بي بي زينب، سيده ام ڪلثوم، حضرت سيده بي بي رقيه ۽ چوٿين سڀ کان ننڍي ننڍي نياڻي سيده طيبه خاتون جنت، نبي جو لخت جگر، نبي جي نياڻي، اسان سڀني جي اما فاطمة الزهراء. چئو سبحان الله. يا نياڻين جو اولاد، اما فاطمة الزهراء سلام الله عليها جو اولاد، سيدنا امام حسن، سيدنا امام حسين عليهم السلام والتسليم، سي سڀ اهل بيت ولادت ۾ شامل آهن. ۽ ٻيو قسم هي پهريون اهل بيت ولادت، ٻيا اهل بيت سڪن، سڪن معنيٰ گهر ۾ نبي سان گڏ رهڻ وارا. ان ۾ محبوبن ڪريمن جون گهر واريون شامل آهن. جيڪي به نبي جون گهر واريون آهن، 11 گهر واريون، نبي جي گهر واري سيده طيبه طاهره اما خديجة الڪبريٰ ام المؤمنين سيده طيبه پاڪيزه زڪيه اما عائشه صديقه يا بي بي ميمونه بي بي زينب بي بي سوده سڀئي گهر واريون نو زالون نبي سهڻي جون جن کي امهات المؤمنين چيو ويو آهي اهي اهل بيت سڪن ۾ شامل آهن ۽ ٽيون گهر جو اهل بيت جو قسم آهي اهل بيت نسب جيڪي نبي جي نسب ۾ شامل آهن جنهن ۾ نبي جا ويجها رشتيدار، نبي جا چاچا، نبي جا سئوٽ، نبي جا چاچا حضرت سيدنا امير حمزه، حضرت سيدنا ابن عباس يا مولا علي شير خدا يا حضرت سيدنا جعفر بن جعفر طيار حضرت سيدنا عقيل بن عباس نبي جا ٻچڙا يا نبي جا سئوٽ اهي سڀئي منهنجي دلبر نبي جي گهر ۾ اهل بيتن ۾ شامل آهن. وري چئو سبحان الله. ڪن عالمن چيو آهي ته اهل بيت اهي آهن جن جي مٿان زڪوات وٺڻ جائز ناهي. ان زماني ۾ اهل بيت جي مٿان زڪوات وٺڻ حرام هيو. نبي سهڻي منع ڪئي ته اهل بيت زڪوات نه وٺندا. بنو هاشم وارا، ان کان بعد ۾ بنو جعفر، بنو حارث يا حضرت عقيل رضي الله تعالٰي عنه جو اولاد، اهي اهل بيتن ۾ شامل آهن. ۽ ڪن چيو ته اهل بيت کي عترت سڏيو ويندو آهي. حضرت سيدنا شاهه نقشبند، نقشبندين جو امام، حضرت مرشدين مرزا مظهر جان جانا شهيد رحمة الله عليه فرمايو ته اهل بيت جي محبت ايمان جو سرمايو آهي. اهي جيڪي به اهل بيت آهن، پوء اهل بيت سڪن هجن يا اهل بيت نسب هجن، صالح آباد وارا يا اهل بيت ولادت هجن، حضرت مرشدي مرزا مظهر جان جانا شهيد رحمة الله عليه ٿو فرمائي، انهن سڀني جي محبت ايمان جو سرمايو آ، اهل بيت جي محبت کان سواء. حضرت مرزا نظر جاني خانه ٿو فرمائي ته منهنجو ٻيو ڪو عمل نجات جو آهي ئي ڪونه، مون کي نماز تي ڀروسو ناهي، روزي تي ڀروسو ناهي، مان چوان ٿو مرشد آهيان ماڻهن جو، الله وارو آهيان يا عبادت ٿو ڪيان، ٻيو ڪو به عمل تي مون کي ڀروسو ناهي. سائين ٿا فرمائن ته مان. نجات ۾ ۽ سائين منهنجا نجات جو وسيلو ڪو عمل سمجهان ٿو ته سو نبي جي ٻچڙن جي محبت جو نبي جي آل جو محبت وارو عمل ئي پنهنجي لاء نجات جو سبب سمجهي رهيو آهيان. منهنجي مرشد ٻڌاء ڪئي ته ٻانهي ٻانهوٽي زر خريد سڄڻ جي سڀئي ڪيئن وڃن وسري جي جيء سدا جاني اڱڻ اماني شال ڪيچن جي ڪام ٿين. سبحان الله اسان جي لاء امان حفاظت نبي جي آل چئو صلي الله عليڪ يا صحيح مسلم شريف جي حديث آ. مسلم شريف ۾ حديث آ جنهن ۾ کي روايت ڪرڻ واري سيده طيبه طاهره ام عائشه صديقه رضي الله تعالٰي عنها سائين ٿي فرمائي هڪڙي ڏهاڙي صبح جو ويلو هيو صبح جي وقت ۾ منهنجا دلبر نبي گهر کان ٻاهر نڪتا ۽ محبوبن ڪريمن جي ڪلهن تي ائين چادر پاتل صبح جو سرد موسم هئي. چادر پاتل هئي پر ڪاري رنگ جي چادر. وري چئو سبحان الله سبحان الله. ڪاري چادر ۾ ڇا ته نبي جو حسن نظر ايندو. چئو سبحان الله. نبي جو مثال ناهي. سمجهڻ جي ڳالهه آهي، اسان دلبر سائين کي ڪارو پٽڪو پاتل ڏسندا آهيون، نئون نئون ٺري پوندو آهي. ڪاري پٽڪي سان جو تقرير ڪندا آهن، چهرو هڪڙو حسين وري ڪارو پٽڪو سبحان الله. سبحان الله. الله منهنجي مرشد جي حسن کي اڃا وڌائي. جي دلبر سائين جي چهري ۾ ايڏي ڪشش، ايڏي رونق، ايڏي محبت ٿي نظر اچي. ٻڌاء دلبر سائين کي جنهن جي صدقي اهو شان مليو آ ان دلبر مديني واري سائين جو ڪهڙو حسن ۽ جمال. زور سان چئو سبحان الله. اڃا هڪڙو دفعو وري چئو سبحان الله. منهنجي مرشد دلبر سائين جي دانهن ڪئي. هاء هاء هاء. سبحان الله. حسين جڳ جا ڪڍي ڪجن گل مگر اوهان جو مثال ناهي. يا رسول الله حسين جڳ جا ڪڍي ڪجن گل مگر اوهان جو مثال ناهي. ڪمال وارا ڪروڙ هوندا. ڪمال وارا ڪروڙ هوندا. اوهان مثل ڪو ڪمال ڪونهي. اوهان جي صورت يا رسول الله اوهان جي سيرت اوهان جي زلفن لکن کي موهيو اوهان جي ٻولي مٺل مٺي آ. دل کولي چئو سبحان الله. اوهان جي صورت، اوهان جي سيرت، اوهان جي زلفن لکن کي موهيو، اوهان جي ٻولي مٺل مٺي آ، اوهان مثل ڪو جمال ناهي. حسين جڳ جا چوٿو حسين ڪڍي ڪجن گل حسين مگر اوهان جو مثال ناهي هاء نماڻو نوڪر اوهان جو سگهندر قبول پئي سهڻو دلبر سائين سگهندر قبول ڪريو ۽ جهول ڀريو. اسين به عرض ڪيو نبي جي اهل بيت جي مجلس ذڪر واري ۾ ويٺا آهيون يا رسول الله قبول ڪريو ۽ جهول ڀريو قبول ڪريو يا رسول الله قبول گڏجي چوندا آهيو دل سان قبول ۽ جهول ڀريو اوهان اڳيان ڪجهه محال ناهي. سبحان الله سبحان الله اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها ٿي فرمائي ته محبوب صبح جي ويلي ڪاري چادر ۾ نمودار ٿيا گهر آيا. سبحان الله هونء ته سج نڪرندو آ جڳ سهائو ڪندو آ پر اڄ سج منهنجي اما جيجل عائشه جي حجري کي روشن ڪري ڇڏيو. ٿي فرمائي، ڪاري چادر اوڍي منهنجي حجري پاڪ ۾ آيا. ٿوري دير ۾ حسن بن علي آيو، امام حسن آيو، پاڻ ان کي چادر ۾ ويڙهڻ، وري حضرت حسين رضي الله تعالٰي عنه آيو، پاڻ ان کي به چادر ۾ لڪائڻ، وري سيده خاتون جنت اما فاطمة الزهراء آئي، محبوبن ان کي به چادر ۾ لڪايو، وري حضرت حيدر ڪرار حجري ۾ آيو، نبي ان کي به گهرائي پنهنجي چادر ۾ ويڙهي لڪايو. سبحان الله. چادر جي وسعت ته ڏسو نه، منهنجي چادر مون کي ويڙهي ڪونه ٿي لڪائي سگهي. اسان جي چادر اسان کي ڪونه لڪائي سگهي. واهه. مديني واري جي چادر، پنجتن پاڪ سڀئي ميڙجي ويا، چادر جي وسعت وڌي وئي. نبي سائين فرمايو، انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت ويطهرڪم تطهيرا. پنجن ئي ڄڻن کي چادر ۾ لڪائي نبي سائين اها آيت تطهير پڙهي فرمائن ٿا ۽ اشارو ڏين ٿا. سنن ترمذي ۾ وڌيڪ لفظ اچن ٿا جيڪي روايتن مان ام سلمه صاحب فرمايو آ نبي سهڻي پنجن ئي ڄڻن کي چار اهل بيت نياڻي فاطمه، سندس ور علي، ٻچڙا حسنين ڪريمين پاڻ سان گڏ لڪائي چادر ۾ سائين جن دعا جي لاء هٿ کنيا، هٿ کڻي چون ٿا اللهم هؤلاء اهل بيتي. او منهنجا مولا! هي منهنجا اهل بيت اٿئي، فاذهب عنهم الرجس، انهن کان پليتي کي دور ڪر، انهن کان نجاست کي دور ڪر، وطهرهم تطهيرا. مولا هنن کي پاڪ بناء. امان ام سلمه سان عرض ڪيو يا رسول الله حبيب مون کي به ان چادر ۾ لڪايو مون کي به ان چادر ۾ جڳهه ڏيو ته سائين جن فرمايو انت علي مڪانک و انت علي خير او ام سلمه تون پنهنجي جاء تي رهو، تون نيڪيء تي آهين، تنهنجو شان اعليٰ آهي. اصل ۾ اشارو پهرين آيت نازلي نبي جي گهر وارين جي لاء ٿي ها، توهان جو شان ته واضح آهي، هر ڪنهن کي خبر آ ته نبي جون گهر واريون شان واريون هن، نبي جون گهر واريون عزت واريون هن، مقام واريون هن. پر مان خاص هنن ڄڻن چئن ڄڻن جو شان ظاهر ٿو ڪيان، ماڻهن کي ٻڌايان ٿو، ڇو ته ماڻهو گمراهه اچي مولا علي، سندس گهر واري زهرا پاڪ ۽ حسنين ڪريمين جي شان ۾ گمراهه ٿيندا، اتي ڀٽڪي ويندا، اتي انهن جو شان نه مڃندا. او ام سلمه تنهنجو شان واضح آ، چٽو آ، تون ته پاڪ آهين. تون ته نبي جي گهر واري آهين، پر دنيا وارن کي خبر پوي نبي جي گهر وارين جو شان اعليٰ آهي، تيئن نبي جي ٻچڙن، نياڻين، پٽڙن، حسنين ڪريمين جو به شان بي مثل ۽ بي مثال آهي. وري چئو سبحان الله. اها سمجھ ۾ ڳالهه آئي الائي ڪونه آئي. رجس لفظ الله جي قرآن فرمايو رجس. رجس مان مراد آهي اخلاق رذيله، برا اخلاق، شڪ ۽ شبهن ۾ وجهڻ وارا، وسوسن وجهڻ وارا، نفس ۽ شيطان جي ذريعي ان جي شيطانگيرين سان جيڪي انسان جي اندر سائين منهنجا وسوسا پيدا ٿيندا آهن نه، غلط رويا پيدا ٿيندو آهي ته گناهه جو ڪم آهي، خطا آهي، گناهه آ، بدڪاري آ، جيڪي گناهه آهن، زنا آهي، چوري آ، ڪوڙ ڳالهائڻ آ، گلا ڪرڻ آ، غيبت ڪرڻ آ، حسد، بغض، ٻيائي، عناد، ڪنهن جو حق کائڻ، ڪنهن سان ظلم ڪرڻ، ڪنهن سان زيادتي ڪرڻ، ڪنهن سان ٻيائي ڪرڻ، ڪنهن سان برو هلڻ، ڪنهن جي دل رنجائڻ، ڪنهن سان خسيس ترين حملو ڪرڻ، ڪنهن کي دڙڪو ڏيڻ، ڪنهن کي گار ڏيڻ، ڪنهن تي غصو ڪرڻ، اهي سڀ گناهه جا ڪم آهن، بدڪاري وارا ڪم آهن، ڪوڙ ڳالهائڻ، زبان جا گناهه، اکين جا گناهه، هٿن جا گناهه، اهي ته اهي اهل بيت هونء ئي ڪونه ڪن. چئو سبحان الله. علي پوري زندگي گناهه ڪونه ڪيو. فاطمة الزهرا پوري زندگي گناهه زور سان چئو ڪونه ڪيو. امام حسن امام حسين گناهه ڪونه ڪيو. پر هتي جيڪو رجس لفظ آهي نه ان مان مراد آ اخلاق رذيله ۽ عادات خسيسه. ڪو دل ۾ ڪو وسوسو پيدا ٿئي. دل ۾ ڪو گناهه ڪري نه پر گناهه جو خيال اچي، گناهه جو خيال پيدا ٿئي، زنا جو خيال پيدا ٿئي. ڪوڙ ڳالهائڻ جو ارادو پيدا ٿئي، ڪنهن جي گلا ڪرڻ جو ارادو پيدا ٿئي، ڪنهن سان حسد ڪرڻ جي خواهش پيدا ٿئي، ڪنهن تي ڪاوڙ ڪرڻ جو ارادو پيدا ٿئي، الله فرمايو، گناهن کان ته مون پاڪ ڪري ڇڏيو، محفوظ ڪري ڇڏيو، پر گناهن جي ارادي کان ئي توهان کي پري ڪري ڇڏيو. الله ڪري منهنجا لفظ توهان کي سمجهه ۾ اچن. اهل بيت جي لاء قرآن فرمايو، گناهن کان ته توهان کي پري ڪري ڇڏيو اٿم، پاڪ بڻائي ڇڏيم، پر گناهه جي ارادي، خيال، سوچ، وسوسي ۽ وهم کان به نبي جي آل کي، اهل بيتن کي الله گناهن جي ارادي کان ۽ وهم کان به پاڪ ڪري ڇڏيو. سبحان الله بابا هڪڙي عقيدي جي ڳالهه ٻڌي ڇڏيو اتي اچي وري سائين منهنجا هڪڙا نوان سڀ سنين ۾ پيدا ٿيا آهن اتي اچي ماڻهن جي دلين ۾ وهم ۽ وسوسو پيدا ڪندا آهن سائين منهنجا هي اهڙي وڏي ڳالهه نه ڪيو ته توهان نبي جي ٻچڙن کي معصوم ٿا سڏيو ياد رکو معصوم عن الخطا صرف ۽ صرف الله جا نبي ۽ الله جا ملائڪ. الله جا ملائڪ، فرشتا، ۽ الله جا نبي، پيغمبر، رسول، اهي معصوم عن الخطا آهن، معنيٰ انهن کان گناهه سرزد ٿيندو ئي ڪونه، اهي معصوم آهن. نبين کان علاوه زمين تي مخلوق ۾ ڪو به انسان، ڪو صحابي آ، اهل بيت آ، آل نبي آ، ڪير به آهي، معصوم عن الخطا ناهي، اهو اسان اهل سنت جو عقيدو. ياد رکو، اهو ذهن ۾ ويهاري وڃو، معصوم عن الخطا نه ڪو نبي جي آل آ، نه ڪو اصحابي هن، نه ڪو اهل بيت هن، نه ڪو تابعي هن، نه ڪو ولي هن. گناهه ٿي سگهن ٿا، هر ڪنهن کان ٿي سگهن ٿا، پر الله ٿو فرمائي محبوب تنهنجي آل معصوم ناهي. تنهنجا اهل بيت معصوم عن الخطا ناهن، پر ائين ممڪن به ناهي ته اهي گناهه ڪري سگهن. مون الله انهن کي گناهن کان ڌوئي صاف ڪري ان گناهه جي ارادي کان به مون الله پاڪ ڪري ڇڏيو آهي. سبحان الله سبحان الله الله شال سمجھ عطا فرمائي ان جي ڪري رب فرمايو طهرڪم توهان کي مون پاڪ ڪري ڇڏيو اوهان ٿڪي پيا آهيو ڪلاڪ مرشد جو اڌ ڪلاڪ مون فقير جي پنهنجي سولي جان ڪونه ڇڏيندس مهيني ۾ هڪڙو دفعو ته اچون ٿا ڪرجون ٿا. اهڙي ته دل چوي ٿي نبي جي آل جو ذڪر ٿيندو رهي. سبحان الله پڙهو صلي الله عليه. محبت سان پڙهو صلي الله عليڪ يا رسول الله. هي نبي جي آل ڪير به هجي سڀ شان وارا. پوء نبي جي ٻچڙن جو ذڪر هجي يا نبي جي ابي ۽ اما جو ذڪر هجي. اسان کي نبي جي هر نسبت سان پيار آ. منهنجي محبوب جو ابو ۽ اما به خطائن کان پاڪ آهن. پوء انهن ڏي ڪفر جي نسبت ڪري منهنجي نبي جي ابي حضرت سردارن جي سردار حضرت عبدالله ڏي ڪفر جي نسبت ڪري سو پاڻ بي ايمان آ، جيڪو نبي جي امان ڏي ڪفر جي نسبت ڪري سو به صحيح واٽ تي ناهي. الله تعالي جيئن نبي جي ٻچڙن کي شان وارو بڻايو آ تيئن نبي جي ابي امان کي به شان وارو بڻايو آ. سبحان الله منهنجي مرشد ماما آمنه کي ڏسي شان کي ڏسي رڙ ڪئي. او نبيء جي اما سيده آمنه او نبيء جي اما. سيده آمنه توکي بي انتها تاج ڏاتر ڏنا او نبيء جي امان. سيده آمنه او نبيء جي امان. سيده آمنه توکي بي انتها تاج ڏاتر ڏنا او نبيء جي امان. تنهنجو نور نظر سونهن آ سربسر تنهنجو نور نظر سونهن آ سربسر سوئي سيد بشر سرور سروران او نبيء جي امان. توهان به گڏجي چورائيو. او نبيء جي امان سيده. چئو چئو نبيء جي امان. توکي بي انتها تاج ڏاتر ڏنا. او نبيء جي امان. سبحان الله. اسان کي نبي جي ابي امان سان به پيار آهي پر الله تعالي جي حبيب عربي مجيب صلي الله عليه واله وسلم فرمايو سنن ترمذي شريف ۾ حديث آ فضائل الصحابه ۾ حضرت امام احمد بن حنبل روايت آندي آ ۽ اها ئي روايت پنهنجي مسند ۾ به امام احمد آندي آ مديني واري سائين کان حضرت سيدنا زيد بن ارقم رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري، محبوبن فرمايو، اني تارڪ فيڪم ما ان تمسڪتم به لن تضلوا بعدي احدهما اعظم من الاخر. اي منهنجا امتيو! مان محمد ڪريم اوهان ۾ ٻه شيون ڇڏيندڙ آهيان، ٻه شيون ڇڏي ٿو وڃان، جيڪڏهن انهن سان چنبڙي پوندؤ، انهن سان سائين منهنجا مضبوطي سان انهن کي پڪڙيندؤ، مون کان بعد ۾ توهان مان ڪو گمراهه ڪونه ٿيندو، شيطان جي ور ڪونه لڳندو، گمراهي ۾ ڪونه پوندو، فرقن ۾ ڪونه پوندو، هميشه هدايت وارو هوندو. اعظم من الاخر، پهرين کان ٻي شيء اڃا وڏي ڳالهه آ. عرض ڪيو، يا رسول الله اهي ٻه شيون ڪهڙيون هن؟ نبي سائين فرمايو، ڪتاب الله حبل ممدود من السماء الي الارض، پهرين شيء الله جو ڪتاب آ. ڇا آهي؟ قرآن. وڏي آواز سان. هڪڙو قرآن ٿو ڇڏيان. نبي سائين فرمايو، قرآن آسمان کان زمين جي طرف هڪڙي لڙڪيل رسي آهي، ان کي چنبڙي پئو ڪامياب ٿي ويندو ۽ ٻي شيء وعترتي اهل بيتي ۽ ٻي شيء منهنجا علي الحوض، قرآن اهل بيتن کان جدا نه ٿيندو، اهل بيت قرآن کان جدا نه ٿيندا، ٻئي گڏ هوندا، ايستاڻي جو مان محمد ڪريم جڏهن قيامت جي ڏهاڙي ڪوثر تي بيٺل هوندس، پنهنجي امتن کي ڪوثر پياريندس اهل بيتن سان ۽ اهل بيت ۽ قرآن ٻئي گڏ اچي ڪوثر تي ملندا ۽ عرض ڪندا يا رسول الله جن اسان سان نڀايو اهي جيڪي صالح آباد ۾ اچڻ وارا عاشق آهن. منهنجا دلبر نبي انهن کي ڪوثر پيار. نبي سائين فرمايو جنهن قرآن پڙهيو جنهن اهل بيتن سان پيار رکيو جنهن جو هٿ هڪڙو قرآن ۾ ٻيو هٿ اهل بيتن جي دامن ۾ آ، سي منهنجي هٿان ڪوثر جو پيالو ڀرائي پيئندا. فانظروا ڪيف تخلفوني فيهما، پوء ڏسو ته مون کان پوء توهان انهن سان ڪهڙو برتاء ٿا ڪيو. فڪر انگيز لفظ آهن. غور ۽ فڪر ڪرائڻ وارا لفظ آهن. امت کي هن وقت جهنجهوڙيندڙ لفظ آهن. هي جيڪو ائين هول ۽ هستي ۾ پنهنجي علم جي تڪبر ۾ پنهنجي ڪتاب پڙهڻ جي هول ۽ هستي ۾ تڪبر ۾ گم ٿيو وڃي پيو. هيئن نبي جي آل جي گستاخي ڪندو رهڙيندو ۽ شان مان ڪرائيندو. وڏي ڏاڙهي سان وڏي پٽڪي سان لائوڊ تي بيهي وڏيون رڙيون ڪندو ۽ نبي جي آل بيتن ٻچڙن جي لاء گهٽ وڌ ڳالهائيندو پيو وڃي. الله جي نبيء سجاڳ ڪيو فانظرو او رڙيون ڪرڻ وارا، او نبي جي آل جي لاء گهٽ وڌ ڳالهائڻ وارا، انظرو ڏس ته سهي غور ته ڪر ڪيف تخلفوني فيهما مون کان پوء انهن سان ڪهڙو وهنوار هئي، ڪهڙو برتاء رکيئي، ڇا قرآن سان دل لاٿئي، ڇا اهل بيتن سان محبت رکيئي يا نه، جي محبت رکيئي ته مبارڪ اٿئي تون منهنجو هين مان تنهنجو آهيان. سمجهه ۾ ڳالهه آئي؟ سبحان الله اهي ٻه تحفا مديني واري سائين ڏنا ٻه تحفا ڏنا هڪڙو قرآن جو اهل بيت قرآن کي الله فرمايو رسي آ جيڪا آسمان کان زمين تائين جڙيل آ ۽ رسي چڙهڻ جي به ڪم ايندي آ لهڻ جي به ڪم ايندي آ رسي نبي سائين اول هڪ فلسفو بيان ڪيو، نظريو بيان ڪيو، رسي آ قرآن، هڪڙا لهندا آهن ٻيا چڙهندا آهن، قرآن جي رسي کي ڪير مضبوطي سان پڪڙي مٿي آسمانن تائين شان وارو ٿيندو، جنهن جي دل ۾ اهل بيتن سان محبت هوندي، سو قرآن جي رسي جي ذريعي رب سان ملاقاتي ٿي ويندو، الله جو مقرب بڻجي ويندو، محبوب بڻجي ويندو، پر قرآن ۾ هٿ ته آهي پر اهل بيتن سان بغض آ، اها رسي ان کي مٿي ڪونه پهچائيندي، اسفل السافلين ۾ وڃي ڪرائيندي، جهنم ۾ ڪرائيندي، قرآن نفعو ڪونه ڏيندو، اها رسي ان کي تڏهن مٿي پهچائيندي جڏهن مديني واري سائين جي اهل بيتن سان پيار ڪندو. حجة الوداع جي موقعي تي به اهي ساڳوڻا لفظ آهن مديني واري سائين فرمايا، يا ايها الناس اي انسانو! خطاب پيا فرمائن محبوب ڏاچي تي سوار آهن آخري خطاب حجة الوداع ۾ سوا لک اصحاب نبي جو فرمان، اي انسانو! اني قد ترڪت فيڪم، مان محمد ڪريم توهان ۾ اهڙيون شيون ڇڏي ٿو وڃان، ما من ما ان اخذتم به لن تضلوا، جيڪڏهن انهن کي چنبڙي پوندؤ، انهن کي پڪڙيندؤ، هرگز توهان گمراهه نه ٿيندؤ، گمراهي ۾ نه پوندؤ، ضال ۽ مضل نه بڻبؤ. يا رسول الله ڪهڙيون شيون آهن؟ نبي سائين فرمايو، ڪتاب الله و عترتي اهل بيتي. هڪڙو قرآن ٿو ڇڏيان، ٻيا منهنجا اهل بيت توهان ۾ ڇڏي ٿو وڃان. سبحان الله ۽ بخاري شريف ۾ حضرت عبدالله بن عمر رضي الله تعالٰي عنه کان روايت آ چئين ته حضرت سيدنا صديق اڪبر ٿو فرمائي صحيح بخاري جا لفظ آهن حضرت ابو بڪر ٿو فرمائي ارقبو محمدا في اهل بيته منهنجي محبوب محمد ڪريم جي تعظيم ڪيو سندن جي اهل بيتن ۾. ابوبڪر صديق ٿو فرمائي، نبي جي تعظيم تڏهن توهان ڪندو، توهان چئو ٿا اسان کي نبي سان پيار آ، نبي سهڻي سان محبت آ، مديني واري سائين سان اسان کي پيار آ، محبت آ، ته پوء نبي جي ٻچڙن جي تعظيم ڪري، اهل بيتن جي عزت ڪري ثابت ڪري ڏيکاريو، اسان کي اهل بيتن سان پيار آ. ڇو ته اسان مديني واري سائين جي عزت ڪندا آهيون. سمجهو ٿا يا نه ٿا؟ بغداد شهر ۾ ڪو سيد زادو رهندو هو، وفات ڪري ويو، قضا اچي وئي، وفات ڪري ويو. ان جي گهر واري پنهنجا ٻچڙا ٻار وٺي. بغداد کان سمرقند ڏي آئي، ازبڪستان جو موجوده شهر سمرقند، سمرقند ۾ آئي. رات جو وقت هيو، مسافرياڻي اهل بيت زادي، سيد زادي، رات جو ڳوليندي آئي ته ڪا جڳهه ملي ته رات گذاريون، سڀاڻي ڏينهن جو ڪو بندوبست ڪنداسين رهائش جو، پر رات رهڻي آ، ڪا جڳهه رهڻ جي لاء نه پئي ملي. ڪنهن ماڻهو چيس ته فلاڻو امير وڏيرو آ، پئسي وارو آ، متان اهو تنهنجي مدد ڪري. هيء نياڻي آئي ان امير ڏي، پئسي واري دولتمند ماڻهو ڏي. رات جي وقت ۾ اچي ان کي چيائين، سائين تون پئسي وارو آهين، دولتمند آهين، مان مسافر آهيان، سيد زادي آهيان. مان نبي جي نياڻي آهيان، سيد زادي آهيان، مسافرياڻي آهيان، بيوه آهيان، منهنجا ٻچا يتيم آهن، اڄ مسافر بڻجي سمرقند ۾ آئي آهيان، مون کي رات رهڻ جي لاء جڳهه کپي ته هو ظالم ڇا ٿو چوي؟ چوي ٿو او سيد زادي! چوين ٿي مان سيدياڻي آهيان ته تو وٽ سند ڪهڙي آ، سند ڏيکار، سيد هئڻ جي سند ڪهڙي اٿئي، ائين آئي آهين، ڪوڙ ٿي هڻين، سند ڏيکار، چئي ٿي سفر ۾ آهيان، ڪٿان سند توکي ڏيکاريان، موجود ته ناهي، هن بي آبرو ڪري سيد زادي کي گهر کان ٻاهر ڪڍي ڇڏيو. هيء عورت نڪتي رستي تان آئي ته سيدياڻي هڪڙو مجوسي مليو آ، سمرقند جو مجوسي ستاره پرست، تنهن چيو امان تون ڪير آهين ته اجنبي شهر ۾ اهي ٻچڙا ٻار وٺي ڪٿي نڪتي آهين؟ اها روئي چوي ٿي ته مان سيدياڻي آهيان، نبي جي گهر جي، نبي جي ٻچڙن مان آهيان، اهل بيتياڻي آهيان، اڄ هڪڙي وڏيري ڏي ويس. مسلمان هيو، مون کي چيائين سند ڏيکار، هاڻي سفر ۾ ڪهڙي سند آ؟ ان مجوسي چيو جي نبي جي نياڻي آهين ته اما منهنجي عزت آهين، منهنجي آبرو آهين، هليا منهنجي گهر ۾ تنهنجي تعظيم ڪيان، گهر وٺي آيو، ان کي بسترو وڇائي ڏنائين، گهر واري کي ٿو چوي او گهر واري ڀلي ماني ٺاهه، سٺو طعام ٺاهه، جو اڄ مسلمانن جي نبي جا ٻچڙا منهنجي گهر ۾ مهمان ٿيا. سبحان الله بسترو وڇائين، ماني کاڌائين، عزت ڪئين، چئي ٿو اما حڪم ڪر جيڪا شيء کپئي، مان حاضر آهيان، مان غلام آهيان، نبي جي ٻچڙن جي لاء منهنجي منهنجو سر حاضر آ. چيائين ابا دعائون ڏنيون نبي جي نياڻي دعائون ڏنيون، ڪرم نوازي فرمائي، رات ٿي وئي سڀ سمهي پيا، هو وڏيرو جنهن سند گهري هئي، خواب ٿو ڏسي، خواب ۾ ڏٺئين ته قيامت جو ڏهاڙو آ، محشر جو ميدان آ، ماڻهو گناهن جي ڪري پريشان آهن، بداعمالين جي ڪري پنهنجو حال ڏٺئين ته ملائڪ دوزخ ۾ ٿا وٺي وڃن، ماڻهو پريشان بيٺا آهن، اچانڪ ڏٺئين ته مديني جو تاجدار نمودار ٿيو آهي. منهنجو لڄپال نبي آيو، محبوب سهڻي دلبر نبي ڪرم نوازي ڪئي، شفاعت پيا فرمائن، ڪرم پيا فرمائن، اچو توهان جي شفاعت ڪيان، هي چوي هي ماڻهو هو وڏيرو به آيو، نبي سهڻي کي چيائين يا رسول الله مان به توهان جو امتي آهيان، منهنجي بخشش ڪرايو، مديني واري سائين غصي ۾ ڏسي فرمايو، تو وٽ ڪهڙي سند آ، منهنجو امتي هئڻ جي تو وٽ ڪهڙي سند آ، ڪهڙو دليل آ، ڏيکار سند ڪٿي اٿئي، چئي ٿو سند ته ڪونهي ڪا، نبي سائين فرمايو سند ته ڪونه اٿئي ته نڪر مون کان پري ٿي، منهنجي ٻچڙن کان سند گهري هئي، مون کي به سند ڏيکار، هيء کڻي جو ڏٺئي ته سائي رنگ جو وڏو محل نظر آيس، چيائين ته هي محل ڪنهن جو آ، چيائين هي محل هڪڙي وحيد جو آ، جنهن اڄ رات نبي جي ٻچڙن جي خدمت ڪئي، انهن کي گهر ۾ پناهه ڏني. خوف ۾ اک کلي ويس، شرمندو ٿيو، ها مان هي ڇا ڪري ويٺس، پنهنجي جان سان ظلم ڪري ويٺس، ڳوليندو ڳوليندو ان مجوسي جي گهر آيو، صبح جو سوير اچي دروازو کڙڪائين، ابا اهي نبي جا ٻچڙا اهل بيت منهنجي حوالي ڪر، مان گهر وٺي وڃان. ته اهو مجوسي ٿو چوي، او امير، او واپاري، او ڪاروباري، او وڏيرا، هاڻي سر هليو ويندو، پر نبي جا ٻچا تنهنجي حوالي ڪونه. هي ڪم ته مون وٽ آيا. آيا هيا، مسافر هيا، تنهنجو ڪهڙو حق آ؟ چي منهنجو اهو حق آ جو هن نبي جي ٻچڙن جي خدمت ڪرڻ جي صدقي، نبي جي آل جي خدمت ڪرڻ جي صدقي الله تعاليٰ جو حبيب خود اڄ رات مون کي ڪلمو پڙهائي مون کي جنت جو انعام عطا ڪري. وري به سبحان الله. مبيد هيو، ڪلمي پڙهڻ وارو هيو، نبي جي آل جي خدمت نه ڪيائين، الله تعاليٰ جي حبيب تڙي ڇڏيس. هي مجوسي هيو، نبي خود اچي اهل بيتن جي صدقي ڪلمو پڙهايو. وري چئو سبحان الله. ابا سمجهو ٿا ڳالهه. رکندو اهل بيتن سان محبت ڪي نه ڪونه رکندو. اڄ رات سائين جن هڪڙو وائس موڪليو مدينه منوره مان فقير صالح بانو کي خواب ڏٺو. سائين جن کي عرض ڪئي قبلا خواب ڏٺو ۽ اڄ رات مون کي مديني واري سائين جو ديدار ٿيو. وڏو مجموعو آهي. ان اجتماع ۾ محبوب سهڻا خطاب ٿا ڪن پر محبوب ڏاڍو روئن ٿا. ڏاڍو روئن ٿا، گريو به پائن ٿا ۽ فرمائن ٿا ته پاڪستان وارن مون کي ڏاڍي تڪليف پهچائي آهي. هنن منهنجي اهل بيتن، منهنجي ٻچڙن جو ننگ ڪونه سڃاتو آ. منهنجي اهل بيتن کي ڏاڍي تڪليف پهچائي اٿن. منهنجي نياڻي فاطمة الزهرا کي گهٽ وڌ ڳالهايو اٿن ۽ انهن جي تعريف ٿا ڪن. نبي جي نياڻي منهنجي نياڻي کي گهٽ وڌ ڳالهائن ۽ اهي انهن سان گڏجي بيهن ٿا. اهي تڏهن تفرقن ۾ پئجي ويا آهن، فتنن ۾ پئجي ويا آهن. پاڪستان وارن مون کي ڏاڍي اذيت پهچائي. يا رسول الله اسان کي تڪليف ڪونه ڏني اسان اهل بيتن سان دل لائڻ وارا الله تعالي انهن تي لعنت وجهي جيڪي نبي جي ٻچڙن کي گهٽ وڌ ڳالهائن. الله تعالي انهن تي مار وجهي جن مديني واري سائين کي اذيت پهچائي آهي. قرآن ٿو فرمائي ان الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والاخره جي الله ۽ ان جي رسول کي اذيت پهچائي ان کي دنيا آخرت ۾ الله ملعون بڻائي ڇڏيو. واعد لهم عذابا مهينا قيامت ۾ انهن جي لاء دردناڪ عذاب آهي. او مولوي صاحب! اهي جيڪي پنجاب جا فتنا آهن انهن کي کڻي سنڌ ۾ نه آڻيو ۽ اسان جي سنڌي هيء سنڌي قوم هيء مديني واري سائين جي محبت رکڻ واري قوم آهي. نبي جي ٻچڙن سان پيار ڪرڻ واري قوم آهي. نبي جي نياڻي فاطمة الزهرا جي خدمت ڪرڻ واري قوم آهي. اسان کي پنجابي فتنا ڪونه ٿا کپن اتان جا پنجاب جا فتنا آڻي نبي جي گستاخن کي سنڌ ۾ ويهاري ڇو ته هنن جو بيان ٻڌو هنن جي نصيحت ٻڌو اسان کي نٿا کپن اهي فاطمة الزهرا جي گستاخي ڪرڻ وارا اسان کي اهو فرد کپي ڀلي ڪم علم ڇو نه هجي پر جنهن جي دل نبي جي ٻچڙن سان آهي مان فاطمة الزهرا جو ننگ سڃاڻڻ وارو آ ان جون جتيون اسان جون اکيون انهن جي قدمن جي خاڪ اسان جي اکين جو سرمو اسان جي سرن جو تاج آهي. ڳالهه سمجهو ٿا يا ڪونه ٿا سمجهو؟ الله رشد هدايت عطا فرمائي. مديني واري سائين فرمايو مثل اهل بيتي مثل سفينة نوح منهنجا اهل بيت نبي نوح عليه السلام جي ٻيڙي مثل آهي. من رڪب فيها نجا جيڪو ان ٻيڙي ۾ چڙهيو سو نجات وارو ٿي ويو ومن تخلف عنها غرق ۽ جيڪو ماڻهو ان کان هٽيو ان تان لٿو سو غرق ٿي ويو. نبي سائين پنهنجي ٻچڙن پنهنجي اهل بيتن جو مثال سفينه نوح، نوح عليه السلام جي ٻيڙيء وارو ڏنو. ڏسو ڪهڙو ڀلو مثال آهي. ٻيڙي تي جيڪو چڙهيو سڄي دنيا ٻڏي وئي جيڪو نوح جي ٻيڙي تي چڙهيو سو ڪامياب ٿي ويو. هن وقت به بداعمالين جي ٻوڏ آيل آهي. بدعقيدگي جي ٻوڏ آيل آ. سائين منهنجا اهو پاڻي ان جوتي جبل وانگر مٿي سرن کان مٿي آ. هر ماڻهو غرق پيو ٿو ٿئي. هر ماڻهو. ته بدعقيدگي، گمراهي، بي حيائي، فتني ۾ سائين منهنجا هلاڪ ۽ برباد پيو ٿو ٿئي. منهنجا دوستو! او صالح آباد ۾ اچڻ وارو نجات ان کي ملي جيڪو نوح عليه السلام جي ٻيڙي وانگر اهل بيتن جي محبت واري ٻيڙي ۾ سوار ٿي. جيڪو ان ٻيڙي تي چڙهيو، اهل بيتن جي محبت واري ٻيڙي تي چڙهيو، تنهن جو هتي به ٻيڙو پار آ، هتي به ٻيڙو پار آ. ڏيو خبر توهان اهل بيتن واري محبت واري ٻيڙي ۾ چڙهندو ڪي نه ڪو چڙهندو؟ چڙهندو؟ عمل ڪندو؟ الله تعالي شال اسان جي سينن کي نبي جي ٻچڙن جي محبت سان مالا مال فرمائي. الله منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. آخر ۾ هي ٻه ڪتاب آهن منهنجي مرشدن ڪريمن جا. نوان ڪتاب آيا آهن. چئو سبحان الله. هي آهي 1989 جي ڊائري. نالو اٿس قادر ۽ ڪارساز. ڊائري آهي سائين جي. ۽ ٻي آهي 1990 جي ڊائري. نالو اٿس پکيئڙن پرواز. هيء ڊائري حضرت قدوة الاولياء محبوب الاهي نور الله مرقده جي وصال اقدس تي سائين جن لکي هئي. ان سال جي آهي ۽ هن ۾ سائين جن وصال اقدس حضرت محبوب الاهي بيان فرمايو آهي ۽ ان کان بعد ۾ مسند نشين ٿيا. ۽ مسند تي ويهڻ کان بعد ۾ حضور قبله عالم ڪهڙي نصيحت ڪئي، پنهنجي جماعت سان ڪهڙا وچن ۽ واعدا ڪيا ۽ ڪهڙا پنهنجي مستقبل جي لاء ڪهڙا وچن ۽ واعدا ڪيا هيا، سي سمورا سائين جن هن ۾ لکيا ۽ توهان پڙهندو نه ته انشاء الله توهان جي دل جو حال بدلجي ويندو. هي ڊائري پڙهي آ ۽ پڙهي. ۽ مون کي احساس ٿيو ته قبله عالم ان زماني ۾ 1990 ۾ جيڪو پنهنجي جماعت سان وچن ۽ واعدو ڪيو هيو ڪيئن ان کي نڀائي ڏيکاريو اٿم. هڪڙو ٻه سٽون توهان کي پڙهي ٻڌايان. سائين جن فرمايو ته فقيرو جن منهنجي هٿ تي بيعت ڪئي اچو ته الله جي گهر ۾ ويهي الله کي حاضر ناظر ڄاڻي هڪ واعدو توهان مون سان ڪيو. فقيرن واعدو ڪيو ته سائين اسان توهان سان وفا ڪنداسين. سائين فرمايو هڪ واعدو وري مان به توهان سان ڪيان ٿو. مون توهان سان اهو واعدو ڪيو جيڪو به مان توهان کي حڪم ڪندس اهو توهان دل و جان سان مڃندؤ ۽ جيڪڏهن مون ڪا به ڪم شريعت جي مخالف ۾ ڪيان ته هرگز هرگز منهنجي تابعداري نه ڪندؤ بلڪه توهان کي اجازت ٿو ڏيان ته منهنجي ڳلي مان پڪڙي مون کي نصيحت ڪجو ته هي ڪم تون غلط ٿو ڪرين. باقي جيڪو ڪم توهان کي شريعت مطابق ٻڌايان ان تي عمل ڪندؤ. سائين جن واعدو ورتو فقيرن کان. پوء سائين جن فرمايو، آئون به اوهان سان هڪڙو واعدو ٿو ڪيان. مسجد ۾ پنهنجي پير ڪامل جي مصلي تي بيهي ته الله پاڪ جو پاڪ قرآن هٿ ۾ کڻي عهد ۽ اقرار ٿو ڪيان ته منهنجي زندگي الله جي راهه ۾ وقف آهي. منهنجي جواني توهان فقيرن تان قربان، منهنجي پوڙهائپ توهان تان قربان، منهنجون راتيون، منهنجا ڏينهن توهان فقيرن تان قربان، هر گهڙي توهان جي خيرخواهي ڪندو رهندس. پهرين سچي ٻڌايو ڪي 1990 ۾ تپر سائين واعدو ڪيو توهان سان نڀائي ڏيکاريو اٿئي يا نه نڀايو؟ او ڪرونا لڳي هئي ته سائين منهنجا ڪو پير ڪو مولوي جماعت ڏي اچڻ جي لاء مجبور ٿي ويو ڪير اچي نه پيو هڙني کان پنهنجون جماعتون وسري ويون دلبر سائين ان مهل ۾ به مريدن کي ڇڏيو ڪونه هو هلي وڃي تنهن او گهوٽڪي تائين پوليس رڪاوٽون وڌيون پر فقيرن جي خير خواهي ان وقت ۾ به سائين جن ڪونه ڇڏي. ڪوڪون، سوڪون، زلزلا، سائين منهنجا موسمن جون هيرون ڦيرون جيڪو دلبر سائين واعدو ڪيو اهو توهان سان نڀائي ڏيکاريو. ۽ توهان سڀ نوجوان ڪراڙا نوان پراڻا سڀ گواهي ڏيندو ته واقعي دلبر سائين اهو واعدو جيڪو ڪيو سو نڀايو. ۽ توهان جيڪو واعدو ڪيو ته دلبر سائين سان نڀائيندو سو واعدي ۾ آيو سچا يا ڪوڙا آهيو؟ نڀائيندو توڙ اي آستان توهان جي لاء آهي اي صالح آباد توهان جي ڀلائي جي لاء هي نه ڪو سائين منهنجا ڪو دڪان آهي نه ڪو ڪاروبار آهي نه ڪو تجارت آهي هي دين جو. جي درسگاهه آهي. هي توهان فقيرن جي لاء منهنجي مرشد دلبر سائين پنهنجو رت ولوڙي توهان جي لاء هي ادارا قائم ڪيا آهن. توهان هن سان وفادار ٿيندؤ. ائين نه ته ساڳئي آواز ۾ هڪڙو دفعو اچو ته وري ٻئي ڇاڇر تي اچو ئي نه. نه پاڻ به اچو ته ٻيا ساٿي به وٺي اچو. ادا هي هتي توهان کي ڪو بي ديني ته ڪونه ٿي سيکاري وڃي. گمراهي ته ڪونه ٿي سيکاري وڃي. هتي توهان کي نبي، نبي جي ٻچڙن، نبي جي آل، الله جي قرآن، نبي جي فرمان جي ڳالهه ٻڌائي ٿي وڃي. پوء توهان پاڻ به اچو، پاڻ سان گڏ يار دوست به وٺي اچو. وفادار ٿيو. مرشد وفادار الله جي عزت جو قسم آ مون اهڙو ماڻهو مخلص دين سان توهان فقيرن سان ٻيو ڪو به ماڻهو اهڙو مون زندگي ۾ نه ڏٺو آ جيڪو دين سان اهڙو مخلص هجي جهڙو اخلاص منهنجي مرشد ڪريمن ۾ الله جي الله جي گهر ۾ ويٺو آهي جي مان ڪوڙ ڳالهايان ته الله تعالي مون کي هتي پڪڙ ڪري دلبر سائين پوري زندگي توهان فقيرن جي لاء وقف ڪئي آهي ۽ سائين جن فرمايو مان منهنجا ٻچا منهنجا ڀائر سڀ توهان فقيرن جي لاء وقف آهن ڏسو ۽ دلبر سائين جا ٻچا روز ننڍڙو مهدي به توهان کي قرآن ۽ حديث کڻي ٻڌايو انشاء الله الله ڪندو جيسين سريء ۾ ساهه آهي پنهنجي مرشد جو پيغام پهچائبو رهبو. توهان هن آستاني کي آباد ڪرڻ ۾ مددگار بڻجو. بي وفا نه ٿيو. سچا وفادار ٿي ڏيکاريو. ائين وفا ڪيو جيئن ليليٰ ۽ مجنون هڪ ٻئي ۾ وفا ڪندا هئا. پر ليليٰ ۽ مجنون واري وفا اڌوري رهجي وئي هئي. ليليٰ مجنون کي ليليٰ ڪونه ملي هئي. توهان محبت رکو بلال ۽ صهيب واري جنهن کي محمد ڪريم نصيب ٿيو. مثال جيئن سسئي ۽ پنهون جو، هير ۽ رانجهي جو، سهڻي ۽ ميهار جو سي ته ٻڏي مري ويا. انهن کي پنهنجي محبت ڪونه ملي هئي. محبت اها هئي جيڪا بلال، صهيب، سائين منهنجا سلمان، ابوبڪر صديق رکي هئي جن کي پنهنجو يار مديني وارو مليو هو. هاڻي اهي ٻه محبتون اٿو، هڪڙي سهڻي ميهار واري محبت، ٻڙهي مري ويا، هڪڙي محبت بلال واري اٿو. توهان کي ڪهڙي محبت کپي؟ بلال واري کپي؟ اها محبت وفا واري ڪندو؟ جيڪي وفا ڪندا سي هٿ مٿي ڪرو. هن آستاني سان وفادار رهو. انشاء الله جيسين سريء ۾ ساهه آهي. مان به واعدو ٿو ڪيان، توهان به واعدو ڪيو، هن صالح آواز سان مرشد جي هر آستاني سان وفا ڪنداسين انشاء الله. الله تعالي منهنجو چوڻ توهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. اللهم صل علي.